ہیلو۔ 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 الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز دوستو، میری طرفوں اور میرے ساتھی شرفان جناب راجہ رضوان صاحب نی طرفوں اور ساڑی اس ٹیم نی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام دوستو، اج نا پروگرام باوا بودلے بہار سرکار، باوا سید حیدر شاہ مشہدی، باوا ریاض حسین شاہ الکاظمی مشہدی بادشاہ سرکار نے سالانہ عرس نے سلسلے چ جس طرح کہ ہر سال اے پروگرام منعقد ہونا، اسے طرح اس دفعہ بھی اے عرس منعقد ہویا اور سجادہ نشین سید مخدوم حسین شاہ سرکار۔ اس بعد سجادہ نشین سید معظم علی شاہ قلندر الکاظمی مشہدی۔ سارے بھراواں نے تہہ دل نال مشکور ہاں، تساں پیار اور محبت نال یاد کیتا اور چونکہ خوش قسمت لوگ ہونے نے کہ جنہاں نے حصے وچ ولیاں نی ڈیوٹی آنی ہے، تے اساں بھی کوشش کرساں کہ ہک پیار اور محبت نال تساں بھرا یاد کیتا، اساں تساں نی خدمت چ حاضر ہوئے ہاں۔ کوشش کرساں کہ ہر لحاظ نال تساں بھرا کی مطمئن کراں۔ اج نے پروگرام نی خصوصی چاہت جڑی ہے، میرے بھائی جناب راجہ ساجد صاحب دلدالہ اور محترم مرزا محبوب صاحب فخریادی، میرے بھائی ملک عدنان صاحب اور چوہدری ابرار بابر صاحب، انجمن شمع ادب پٹھوار دلدالہ، انہاں سارے بھراواں نی چاہت اور تساں نی خدمت چ حاضر ہوئے ہاں۔ میرے نال مہمان شرفان میرے بھائی جناب راجہ رضوان صاحب کسے تعارف نے محتاج نہیں۔ اے بھی انشاءاللہ تساں کی ہر لحاظ نال اچھیاں گلاں سناسن، بندہ ناچیز بھی کوشش کرسی کہ انہاں نا ساتھ دیا ہے۔ اور میرے بھائی جناب طارق درویش صاحب جڑے کہ دیوی تو آئے نے، اساں انہاں کی ویلکم آخنے آں۔ دیگر جتنے دوست اج نی بزم وچ موجود ہو، سارے کی ساڑی طرف ویلکم۔ ایک دفعہ حضور آقا نمودار تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا بلند آواز نال کلمہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چند منٹ ساتھ، اس تو بعد محفل شرفانی۔ بسم اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ وعلی آلک وصحبک یا سیدی یا رحمۃ للعالمین۔ نہایت ہی قابل قدر صدر محفل، سادات گرامی اور جتنے بھی اس بزم وچ تشریف فرما او، میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اج نی تقریب سہی جس سلسلے چ انعقاد پذیر ہے، تساں سارے اس تو واقف ہو۔ اگے بڑیاں پیاریاں گلاں راج صاحب تساں کی دسیاں۔ تے جناب، اس محفل وچ سرپرست اعلیٰ سید معظم قلندر، بسم اللہ ناں تو، انہاں نے زیر سایہ، چونکہ صدر محفل ہے، اور جناب، جتنے بھی دوست آئے ہو اس محفل وچ، ایسیاں محفلاں تے جائی تے فقیراں نے دراں تو کچھ حاصل کرنا چاہیے۔ تے امید رکھساں کہ انشاءاللہ تساں سارے اچھے طریقے نال سنسو۔ اساں بھی کوشش کرساں جتنی کوئی جاننے ہاں، اچھے طریقے نال تساں کی معزوز کراں۔ جی ہو جی۔ رب سچے تیرا آسرا اے۔ رب سچے تیرا آسرا اے، اپنے کرم نال مینوں حضور رکھیا۔ تو دوستو، اساں نی بزم وچ میرے بھائی جناب چوہدری راشد صاحب، چک بہادر نال تعلق اور راجہ شاہد ککو آدی نال تعلق اور ساڑے بھائی نعمان صاحب جاتلی اور راجہ اشتیاق صاحب اساں نی بزم وچ تشریف فرما ہوئے نے، اساں اپنی طرفوں انہاں کی ویلکم آخنے ہاں۔ اسمِ امور آغازِ محفل، بسم اللہ جی۔ کرم یہ قادر کریم کیتا۔ کرم یہ قادر کریم کیتا، کہ سب ہوئے فقیر دے بول موتی۔ او خاطر بزم دی بندہ کری حاضر۔ او جیڑے ایسن غریب دے وکول موتی۔ خدائے جوڑ جوڑ اک مالا تیار کیتی۔ جوڑ جوڑ اک مالا تیار کیتی۔ او جیڑے ایسن غریب دے کول موتی۔ او عطر دسیا وظیفہ اے پیر میرے۔ اے کملی والے دے نام دے رول موتی۔ تابیا ابتدائے محفل تو بعد تعریف اس مالک نی جڑا کل تعریفاں دے لائق ہا۔ پیارے محترم، حمد باری تعالیٰ چ ابتدا کیتی۔ اچھا، جڑے دن کے نام کے اچھا، کائنات دے وارث دی ہے مرضی۔ کائنات دے وارث دی ہے مرضی، تخت و تاج بخشے یا پسپا۔ آئے بادشاہ نوں گدا کر کر سجدہ۔ بزم وچ میرے محترم جناب راجہ منیر صاحب، انہاں نے بھائی راجہ قدیر صاحب آف سرتانی تشریف لے آئے نے، اساں انہاں کی اپنی طرفوں ویلکم آنے ہاں۔ اور میرے محترم جناب ملک اشتیاق صاحب نے صاحبزادے ملک ناظم صاحب وہ بھی تشریف لے آئے نے، اساں انہاں کی ویلکم آخنے۔ بسم اللہ جی۔ لکھدا ہوئی میں، میں وچ ساں، توں، توں وچ سیں۔ اے میں، میں وچ ساں، توں، توں وچ سیں۔ وہ تیرے روبرو اے گفتگو ہی رہی۔ ساڑے بھائی قیصر بلہ صاحب اور بشارت قریشی صاحب، انہاں کی بھی اساں اپنی بزم وچ ویلکم آخنے ہاں۔ اگلے مقام تے سرکار لکھنے آنے، سائیں ویران سرکار نا شعر ہے۔ آنا میرے مولا تیری کرم نوازی رہی ہر پاسے، تیری کرم نوازی رہی ہر پاسے، وہ حسرت بھری ہوئی ہے آرزو ہی رہی۔ آکھے، ایسا کون جو کاتب دیاں کہانیاں دے۔ بڑی پیاری گل مرحوم قریشی احمد صاحب نے لکھی۔ ایسا کون جو کاتب دیاں کہانیاں دے نکتے بدل کے سجنا سما سکے۔ او جس نوں آپ میرے عزت شان شاہی، او اس نوں مسکن ٹکے مار سکے۔ واہ بلیا واہ۔ بھائی جس نوں آپ تارے، جس نوں آپ تارے کیڑا ڈوب سکدا؟ جس نوں آپ تارے کیڑا ڈوب سکدا؟ جس نوں آپ ڈوبے کیڑا تار سکدے؟ او جس نوں آپ رکھے تیرے نال مولا، آئے جمیا ٹور۔ بڑی پیاری گل حمد باری تعالیٰ چ آکھیا، میرے مولا تو وحدہ لا شریک نہیں، تیرا کوئی شریک نہیں، جو چاہے کر سکنا ہے۔ انسان کتنا بھی گناہگار آ، لیکن تیریاں رحمتاں نا شمار کوئی نہیں۔ بڑی پیاری گل بابا ناظر صاحب نے لکھی، بالخصوص سرکار لجپال معظم شاہ قلندر سرکار نے نذر کرساں۔ سرکار فرمانے کہ اسی بھل بیٹھے، رب بھلیا نہ۔ اسی بھل بیٹھے، رب بھلیا نہیں، بے حد او کرم کمائی جاندا۔ پتھر وچ بھی ویکھ لو نال حکمت، روزی کیڑیاں تائیں پہنچائی جاندا۔ اللہ پاک پوری انسانیت کی اس کرونا وائرس تو محفوظ فرمائے۔ تھوڑا جہا ٹائم تے تکی کنو لوکاں نیاں چیخاں نکلی گئیاں، لیکن او پالن ہار ہے نا، وحدہ لا شریک آ۔ پتھر وچ بھی او کیڑے کی رزق دینا پیا، تو پھر اساں کی سوچنا نہیں چاہیے، کیونکہ اس نی رضا چ راضی رہنا چاہیے۔ نافرماناں، او دنیا والیو، نافرماناں تے منکراں دشمناں دی گڈی ہور پروان چڑھائی جاندا۔ عقل سمجھ وچ آمدی مول نہ اے، او قدرت رنگ ہوئے برنگی وکھائی جاندا۔ نینا صاحب، کتاب ضرور اس نے، او جیڑا وعدے نوں چنگا نبھائی جاندا۔ ایک دن حساب کتاب ہی تو ہونا۔ او کنہاں کول ہونا؟ جیڑے مالک نے دوست۔ الحمدللہ، ساڑا یقین ہے کہ سادات نے صدقے نال انشاءاللہ اساں بخشیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، جیسا کہ بقول میاں صاحب فرمانے کہ لوکی مینوں بڑا ڈراندے، رات قبر دی کالی، پر میں سنیا اتھے اونے آنا، تے جیدے مونڈھے کملی کالے۔ تے جس لے گل ہے تے پھر اساں پریشانی نہیں کرنی چاہیے۔ نینا صاحب، کتاب ضرور اس نے، او جیڑا وعدے نوں چنگا نبھائی جاندا۔ لے کے دوستاں کولوں امتحان، او رات پردیاں وچوں لنگھائی جاندا۔ او کدے حسن دی حد مکا دیندا، کدے کھوہ دے وچوں سٹائی جاندا۔ ایوب جیاں سچیاں صابراں دے تن کیڑیاں کولوں کھوائی جاندا۔ کدے آل محمد نوں وچ کربل تتی ریت دے وچوں رلائی جاندا۔ کدے آل محمد نوں وچ کربل تتی ریت دے وچ رلائی جاندا۔ تے سرکار آخری مقام تے صدا کیتی، آکھیا، او کیڑی؟ و اے رلائی جائی اے سمانا۔ حمد باری تعالیٰ تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نی شان وچ چند رباعیاں تساں نے گوش گزار کرساں۔ آکھیا کہ جس وقت سرکار اس دنیا تے ظہور پذیر ہوئے تے ہر سو اجالا ہو گیا۔ سرکار نے آنے برکتاں، کسے دیوانے نا خیال، صدا اے کیتی، بھائی تیری نظر تیری نظر، تیری نظر نے آقا زمانے اندر ذرے ذرے نوں کر آفتاب دتا۔ جیڑا خضر یا رسول اللہ، او جیڑا خزاں نے چمن اجاڑیا سی، اس نوں کر سرسبز و شاداب دتا۔ جیڑا خزاں نے چمن اجاڑیا سی، اس نوں کر سرسبز شاداب دتا۔ تے سرکار فرمانے، او کفر و شرک دا جتھے زور سی، او کفر و شرک دا جتھے زور سی، کر سلام سارا دتا اوتھے، کر سلام سارا دتا اوتھے، کر سلام سارا دتا۔ شرک دا جتھے زور سی اوتھے کر سلام سارا دتا۔ کل بت سن جتھے کل کافراں دے، او کل بت سن جتھے کل کافراں دے، اوتھے کعبہ گھر قائم جڑا دتا۔ او سوہنی قبلے، او بلا گالیو لا دے کمال کیوں کشا، دجا دے جمال کیوں کشا، دجا دے جمال کیوں اساں، رب زمینوں مثال کیوں اساں، رب زمینوں مثال کی، اساں رب زمینوں مثال کی، پڑھو صلوا علیہ وآلہ وسلم۔ او سوہنی کملی میں کالی توں، جا صدقے وا دواں جہاناں، آ دواں جہاناں، آ دواں جہاناں میں کالی توں جا صدقے۔ میں دوستو، ٹائم نے لحاظ نال مختصر جی مہربانی دعا۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے سلسلے میں لکھا ہے شعر۔ فرمائش کرنے چوہدری خضر محمود دولتالہ، چوہدری مدثر صاحب اور چوہدری حسن چھوکرے، چوہدری بلال صاحب، چوہدری ہمایوں، چوہدری ہمایوں قدوس چھوکرے، چوہدری عمر اور محسن بٹ۔ انہاں دوستاں نے چاہتا ہے اور میرے بھائی جناب راجہ ذاکر صاحب کدوال اور راجہ فرید صاحب کدوال، انہاں دوستاں نے نذر کرنا ہے شعر، سرکار فرمانے، بسم اللہ جی۔ جان خاطر۔ او لے کے حق دا کاسی پیغام آیا۔ او اکو نظر ہوئے نالی ویکھیا کول دے۔ او بھاویں آقا تے بھاویں غلام آیا۔ اکو نظر نال ویکھیا کول دے، بھاویں آقا تے بھاویں غلام آیا۔ اگلے مقام تے آواز کیتی، آکھیا، او تارا خوشیاں دی بھری ساں، خوشیاں دی بھری ساں، مہر والا تارا، خوشیاں دی بھری ساں، مہر والا تارا، خوشیاں دی بھری ساں، مہر والا، غماں دی کرن لئی شام آیا، غماں دی کرن لئی شام آیا۔ ساریاں مشکلاں حل ہوئیاں، ساریاں مشکلاں حل ہوئیاں، لبے جدوں محمد دا نام آیا، ساریاں۔ دو بول میرے بھائی راجہ ساجد صاحب اور بشارت قریشی صاحب، مرزا محبوب صاحب، انہاں نی چاہت اور چوہدری راشد گجر صاحب۔ چند بول اس نال نے۔ سوسن بالخصوص سجادہ نشین سید معظم حسین شاہ الکاظمی مشہدی سرکار نی نذر کرنے آں، چند بول نال نے۔ میرے محترم طارق درویش صاحب اور نعمان صاحب اس بزم وچ موجود ہے، انہاں نی بھی نذر کرنے آں، چند بول سرکار فرمانے آنے۔ آکھے حلیمہ ہویا کمال جدا مل ہی کوئی نہیں۔ او ملیا لال جیڑا سب توں سوہنا اے، اونوں لے کے آئی آں، اونوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ ہویا کمال جدا مل ہی کوئی نہیں۔ او ملیا لال جیڑا سب توں سوہنا اے، اونوں لے کے آئی آں، اونوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ۔ اس وچ تے سکیاں وچ ونڈ نہ کیتی، اس وچ تے سکیاں وچ ونڈ نہ کیتی، اینوں سون لگیوں کدے کنڈ نہ کیتی، اینوں سون لگیوں کدے کنڈ نہ کیتی، وے جیڑا سب توں سوہنا اے، اینوں لے کے آئی آں، اینوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ۔ ہسدا تے آندی سجری سویرے، ہسدا تے آندی سجری سویرے، اتھوں چن جتھے رکھدا پیرے، اتھوں چن جتھے رکھدا پیرے، وے جیڑا سب توں سوہنا اے، اینوں لے کے آئی آں، اینوں لے کے آئی آں، آکھے حلیمہ۔ بالخصوص صدر محفل، اس محفل نے روح رواں جناب سید معظم قلندر لجپال الکاظمی مشہدی سرکار نی پیش نظر، سرکار نی نعت لکھی بڑی پیاری، اور میرے بڑے قابل احترام بھائی اس محفل وچ تشریف فرما، معذرت میں تکیا نہیں گیا، کوئی مسٹیک ہوئی۔ جناب راجہ قدیر صاحب، پٹالی نال تعلق، اس محفل وچ تشریف فرما اے، انہاں نی بھی پیش نظر۔ بے شمار فنکاراں، قوالاں اپنے رنگ انداز وچ پڑھی ہے، نعت خواناں اپنے چ پڑھی ہے۔ سرکار مالک اپنے پیارے حبیب نے صدقے نال اساں تساں سارے نی زندگی نے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، عزت شان شوکت والی زندگی عطا فرما۔ بڑی پیاری نعت سرکار نی۔ آب خود یہ دیتے ہیں، اونوں سوہنے وی سوہنے نہیں نظر آندے، جنہیں ویکھیا عرشی مہمان دا۔ بختاں والی حلیمہ جو ہر ویلے چمدی رہندی سی عربی سلطان دا۔ اونوں سوہنے وی سوہنے نہیں نظر آندے، جن ویکھیا عربی سلطان دا منہ۔ بختاں والی حلیمہ جو ہر ویلے چمدی رہندی سی عربی سلطان دا منہ۔ جے کر چلاں حلیمہ وی ویکھ لیندی، بھل جاندی او مائے کنعان دا منہ۔ ناظر اللہ کریم وی تھکدا نہیں، ویکھ ویکھ کے سوہنے جانان دا۔ بے خود کیے دیتے اجمیر کا۔ قدم پہ پڑتا ہے رب جس کو، اس پاک ترانے کا وقت ہے یہ۔ سر ادب جھکا دو، اے ادب والو۔ سر ادب جھکانے کا وقت ہے یہ۔ ان کے سامنے دامن دراز کر کے اپنے دکھڑے سنانے کا وقت ہے یہ۔ ہر محفل معطر گستگوؤں سے، ان کے محفل میں آنے کا وقت ہے یہ۔ دنیا والوں کو کہہ دو محراب خاور، آؤ بگڑی بنانے کا وقت ہے یہ۔ بے دم میری قسمت میں ہیں اسی در کے، بے دم میری قسمت میں سجدے ہیں اسی در کے۔ چھوٹا ہے نہ چھوٹے گا، چھوٹا ہے نہ چھوٹے گا سنگ در جانانا، آ دل میں تجھے تک لوں، آ دل میں تجھے تک لوں، اے جلوۂ جانانا، آ دل میں تجھے تک لوں۔ کیوں آنکھ ملائی تھی، کیوں آگ لگائی تھی، کیوں آنکھ ملائی تھی، کیوں آگ لگائی تھی، اب رخ کو چھپا، بلے بلے۔ اب رخ کو چھپا کے، کر کے مجھے دیوانہ، آ دل میں تجھے، آ دل میں تجھے، اے جلوۂ جانانا، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے۔ تو دوستو، بڑی خوبصورت نعت پیش ہوئی ہے۔ سارے دوستاں کا گزارش ہے کہ ایک دفعہ تاڑیاں بجاؤ۔ بہت خوبصورت نعت نے پیش کی ہے۔ مہربانی، مہربانی۔ ہن ٹائم نے لحاظ نال چند روپیہ، جس طرح کہ اج نا پروگرام درباری حوالے نال ہے، مدح مرشد وچ تساں بھائیاں کی سنانے ہاں۔ اس تو بعد آہستہ آہستہ دوستاں نی چاہت ہے کہ قصیدے بھی ایک دو تساں پیش کریں، انشاءاللہ کوشش کرساں تساں بھراں کی ہر لحاظ نال محظوظ کراں اور تساں نی خدمت وچ قصیدے بھی انشاءاللہ اچھے انداز وچ پیش کرساں۔ بسم اللہ۔ ایک دو بول نعت نے سعودیہ تو موبائل تا لائے نے میرے بھائی ملک اشتیاق صاحب اور راجہ منیر صاحب۔ انہاں نی اجازت مطابق ایک دو بول اس نعت نے، پھر تساں بھائیاں کی سفر سنانے۔ لوکی وطناں توں جدوں آندے۔ اور میرے بھائی طارق درویش صاحب، راجہ ساجد صاحب اور مرزا محبوب صاحب، انہاں نی اجازت ہے۔ لوکی وطناں توں جدوں آندے، ہائے لوکی وطناں توں جدوں آندے، او نیڑے نیڑے مدینے دے، او نیڑے نیڑے مدینے دے، او سارے او بھل ویندے، ہائے سارے او بھل ویندے، او نیڑے نیڑے مدینے دے۔ داد جا۔ ہن جناب حاجی میاں محمد بخش رحمت اللہ علیہ کڑی سرکار نے چند بول تساں دوستاں نی سماعت نی نذر پیش کرساں۔ سرکار مرشد پاک نی مدح چ صدا کیتی۔ مالاں مال سخی نہیں ہوندے۔ مالاں والے سخی نہیں ہوندے۔ تے سخیاں مال نہیں ہوندا۔ سخیاں مال نہیں ہوندا۔ ایتھے اوتھے او دوڑ جانا۔ تے سخی کنگال نہیں او ہوندا۔ ایتھے اوتھے دوئیں جہاناں سخی کنگال نہیں۔ تے سرکار فرمانے، او میں کسے کولوں کیوں کر منگاں، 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 او پیر کنگال میرا، پیر کنگال میرا، او سلام، او سلام۔ مرشد دے دروازے اگے او تے مو کملا یہ دھوکا۔ نویں نویں نہ یار بنائے، تے بانگ کبیر دور دور دنیا آئی، دور دور دنیا آئی، میں وی در تے آیا، میں وی در تے آیا، مدد تے کرم فرما دے، مدد تے کرم فرما دے، او مدد قلندر سائیاں، مدد تے کرم فرما دے، میں عجز تے کرم فرما دے، مرشد لجپال سائیاں، مدد تے کرم فرما دے۔ او میں کسے کولوں کیوں کر منگاں، بھائی میں کسے کولوں کیوں کر منگاں، او میں کسے کولوں کیوں کر منگاں، او پیر کنگال نہیں میرا، او سلام پیر پیراں، او سلام پیر۔ چند بول سرکار نے مرشد پاک نی مدح چ، بالخصوص صدر محفل سید معظم قلندر لجپال سرکار القاسمی مشاہدی سرکار نی نذر کرساں۔ اور بالخصوص اس بزم میں تشریف فرما ساڑے بھائی قابل احترام جناب راجہ قدیر صاحب پڑتالی تو، انہاں نی سماعتاں نی نذر کرساں۔ بڑی پیاری گل مرشد پاک نی مدح التجا کیتی۔ نہ میں بھونکاں، نہ میں ٹوکاں، نہ میں شور مچاواں۔ نہ میں بھونکاں، نہ میں ٹوکاں، نہ میں شور مچاواں۔ نیکاں پاکاں دے لڑ لگیا، میں وی بخشیا جاواں۔ مرشد معظم شاناں والا۔ مرشد شاناں والا۔ سوہنا سید شاناں والا۔ پیارا سید شاناں والا۔ میرا مرشد شاناں والا۔ سوہنا مرشد شاناں والا۔ پیارا مرشد شاناں والا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ او میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ صدقے جاواں اچیاں توں، صدقے جاواں اچیاں توں، نبیاں نال لوایا۔ صدقے جاواں اچیاں توں، نبیاں نال لوایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ صدقے جاواں انہاں اچیاں توں، جنہاں نبیاں نال لوایا۔ میرا مرشد شاناں والا۔ سوہنیا، اے سوہنیا، او سوہنیا، سوہنیا شاناں والا۔ سوہنیا، سوہنیا شاناں والا۔ کم رب دا سفارشاں ولی دیاں۔ او کم رب دا سفارشاں ولی دیاں۔ او کم رب دا سفارشاں نبی دیاں۔ او نظر ولی دی فیصلہ تب ہوندا۔ پتہ بندگی کرے دی عمر ساری، زندگی پورا اعمال وچ کب ہوندا۔ نظر ولی دی عیب چھپانے دی، جنت جان دا یو سبب ہوندا۔ او جدھر رب ابدل ادھر ولی ہوندے، جدھر ولی ہوندے ادھر رب ہوندا۔ آس منگدا ہر جان سخیاں دے درباروں، اتھے اتھے دوڑ جانا فضل سرکاروں۔ آس منگدا خالی جان سخیاں دے درباروں، اتھے اتھے دوڑ جانا فضل منگن سرکاروں۔ مرشد شاناں والا، پیارا مرشد شاناں والا، پیارا مرشد شاناں والا، سوہنا مرشد شاناں والا، او قلندر شاناں والا، سوہنا سید شاناں والا، پیارا مرشد شاناں والا۔ دوستو، چند بول مدح مرشدی، اسے خوردہ زیادہ کی۔ بسم اللہ۔ ہن جناب سرکار مولا علی مشکل کشا شیر خدا، انہاں نی شان وچ۔ ہیلو، تھلے بہہ جلدی آئی۔ واہ بلیا واہ۔ بھائی جس نوں آپ تارے، جس نوں آپ تارے، کیڑا ڈوب سکدا؟ جس نوں آپ تارے، کیڑا ڈوب سکدا؟ جس نوں آپ ڈوبے، کیڑا تار سکدے؟ او جس نوں آپ رکھے تیرے نال مولا، آئے جمیا ڈھول کھڑا کیوں مار سکدے؟ او سجنا پیت رہی ہوتی، قدیم آتے میری طلب بنائی ہوتی۔ پیاری گل حمد باری تعالیٰ چ۔ آکھیا، میرے مولا، تو وحدہ لا شریک ایں، تیرا کوئی شریک نہیں، جو چاہے کر سکنا ایں۔ انسان کتنا بھی گناہگار آ، لیکن تیریاں رحمتاں نا شمار کوئی نہیں۔ بڑی پیاری گل بابا ناظر صاحب نے لکھی، بالخصوص سرکار لجپال معظم شاہ قلندر سرکار نی نذر کرساں۔ سرکار فرمانے کہ اسی بھل بیٹھے، رب بھلیا نہ۔ اسی بھل بیٹھے، رب بھلیا نہیں، بے حد او کرم کمائی جاندا۔ پتھر وچ بھی ویکھ لو نال حکمت، روزی کیڑیاں تائیں پہنچائی جاندا۔ اللہ پاک پوری انسانیت کی اس کرونا وائرس تو محفوظ فرمائے۔ تھوڑا جہا ٹائم تے تکی کنو لوکاں نیاں چیخاں نکلی گئیاں، لیکن او پالن ہار ہے نا، وحدہ لا شریک آ۔ پتھر وچ بھی او کیڑے کی رزق دینا پیا، تو پھر اساں کی سوچنا نہیں چاہیے، کیونکہ اس نی رضا چ راضی رہنا چاہیے۔ نافرماناں، او دنیا والیو، نافرماناں تے منکراں دشمناں دی گڈی ہور پروان چڑھائی جاندا۔ عقل سمجھ وچ آمدی مول نہ اے، او قدرت وانگوں اے بنتی وکھائی جاندا۔ نینا صاحب، کتاب ضرور اس نے، او جیڑا وعدے نوں چنگا نبھائی جاندا۔ ایک دن حساب کتاب ہی کرنا۔ او کنہاں کولوں ہونا جیڑے مالک نے دوست۔ الحمدللہ، ساڑا یقین ہے کہ سادات نے صدقے نال انشاءاللہ اساں بخشیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، جیسا کہ بقول میاں صاحب فرمانے کہ لوکی مینوں بڑا ڈراندے، رات قبر دی کالی، پر میں سنیا اتھے اونے آنا، تے جیدے مونڈھے کملی کالے۔ تے جس لے گل ہے تے پھر اساں پریشانی نہیں کرنی چاہیے۔ نینا صاحب، کتاب ضرور اس نے، او جیڑا وعدے نوں چنگا نبھائی جاندا۔ لے کے دوستاں کولوں امتحان، او راز پردیاں وچوں لکائی جاندا۔ او کدے حسن دی حد مکا دیندا، کدے کھوہ دے وچوں سٹائی جاندا۔ ایوب جیہاں سچیاں صابراں دے تن کیڑیاں کولوں کھوائی جاندا۔ کدے آل محمد نوں وچ کربل تتی ریت دے وچوں رلائی جاندا۔ کدے آل محمد نوں وچ کربل تتی ریت دے وچ رلائی جاندا۔ تے سرکار آخری مقام تے صدا کیتی، آکھیا، او کیڑی؟ وا اے رلائی جائی اے سمانا۔ حمد باری تعالیٰ تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نی شان وچ چند رباعیاں تساں نے گوش گزار کرساں۔ آکھیا کہ جس وقت سرکار اس دنیا تے ظہور پذیر ہوئے تے ہر سو اجالا ہو گیا۔ سرکار نے آن نیاں برکتاں، کسے دیوانے نا خیال، صدا اے کیتی۔ بھائی تیری نظر تیری نظر، تیری نظر نے آقا زمانے اندر ذرے ذرے نوں کر آفتاب دتا۔ جیڑا خزاں یا رسول اللہ، او جیڑا خزاں نے چمن اجاڑیا سی، اس نوں کر سرسبز و شاداب دتا۔ جیڑا خزاں نے چمن اجاڑیا سی، اس نوں کر سرسبز شاداب دتا۔ تے سرکار فرمانے، او کفر و شرک دا جتھے زور سی، او کفر و شرک دا جتھے زور سی، کر سلام سایہ دتا اتھے، کر سلام سایہ دتا اتھے، کر سلام سایہ دتا۔ شرک دا جتھے زور سی اتھے کر سلام سایہ دتا۔ کل بت سن جتھے کل کافراں دے، او کل بت سن جتھے کل کافراں دے، اتھے کعبہ گھر قائم جنا دتا۔ او سوہنی کملی، او بلا گالیو لا دے کمال کیوں کشا، تجا بے جمال کیوں کشا، تجا بے جمال کیوں اساں، رب جمیو مثال کیوں اساں، رب جمیو مثال کی، اساں رب جمیو مثال کی، پڑھو صلوا علیہ وآلہ وسلم۔ او سوہنی کملی میں کالی توں، کیا صدقے وا دواں جاناں، آ دواں جاناں، آ دواں جاناں، میں کالی توں کیا صدقے۔ میں دوستو، ٹائم نے لحاظ نال مختصر جی مہربانی دعا۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے سلسلے میں دیکھا ہے شعر۔ فرمائش کرنے چوہدری خضر محمود دولتالہ، چوہدری مدثر صاحب اور چوہدری حسن چھوکرے، چوہدری بلال صاحب، چوہدری ہمایوں، چوہدری ہمایوں قدوس چھوکرے، چوہدری عمر اور محسن بٹ۔ انہاں دوستاں نے چاہتا ہے اور میرے بھائی جناب راجہ ذاکر صاحب کدوال اور راجہ فرید صاحب کدوال، انہاں دوستاں نے نذر کرنا ہے شعر، سرکار فرمانے، بسم اللہ جی۔ ویکھیا کولوں تے بھاویں آقا تے بھاویں غلام آیا۔ اگلے مقام تے آواز کیتی، آکھیا، او تارا خوشیاں دی بھری ساں، وے تارا خوشیاں دی بھری ساں، مہربانا وا تارا خوشیاں دی بھری ساں، مہربانا وا تارا خوشیاں دی بھری ساں، مہربانا توں غماں دی کرن لئی شام آیا وا، توں غماں دی کرن لئی شام آیا۔ سدب ساریاں مشکلاں حل ہوئیاں، سدب ساریاں مشکلاں حل ہوئیاں، لبے جدوں محمد دا نام آیا وا، سدب ساریاں۔ دو بول میرے بھائی راجہ ساجد صاحب اور بشارت قریشی صاحب، مرزا محبوب صاحب، انہاں نی چاہت اور چوہدری راشد گجر صاحب۔ چند بول اس طرح نے۔ سوسن بالخصوص سجادہ نشین سید معظم حسین شاہ الکاظمی مشہدی سرکار نی نذر کرنے آں، چند بول نال نے۔ میرے محترم طارق درویش صاحب اور نعمان صاحب اس بزم وچ موجود ہے، انہاں نی بھی نذر کرنے آں، چند بول سرکار فرمانے آنے۔ آکھے حلیمہ، ہویا کمال اے، جدا مل ہی کوئی نہیں۔ او ملیا لال اے، جیڑا سب توں سوہنا اے، اونوں لے کے آئی آں، اونوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ، ہویا کمال اے، جدا مل ہی کوئی نہیں۔ او ملیا لال اے، جیڑا سب توں سوہنا اے، اونوں لے کے آئی آں، اونوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ۔ اس وچ تے سکیاں وچ ونڈ نہ کیتی، اس وچ تے سکیاں وچ ونڈ نہ کیتی، اینوں سون لگیوں نہ کیتی، اینوں سون لگیوں کدے کنڈ نہ کیتی، وے جیڑا سب توں سوہنا اے، اینوں لے کے آئی آں، اینوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ۔ ہسدا تے آندی سجری سویرے، ہسدا تے آندی سجری سویرے، اتھوں چن کمیندا جتھے رکھدا پیرے، اتھوں چن کمیندا جتھے رکھدا پیرے، وے جیڑا سب توں سوہنا اے، اینوں لے کے آئی آں، اینوں لے کے آئی آں، آکھے حلیمہ۔ پہلے حال کی سن، توں حال کی نے، پہلے حال کی سن، توں حال کی نے، خواجہ، بالخصوص صدر محفل، اس محفل نے روح رواں جناب سید معظم قلندر لجپال الکاظمی مشہدی سرکار نی پیش نظر، سرکار نی نعت لکھی بڑی پیاری، اور میرے بڑے قابل احترام بھائی اس محفل وچ تشریف فرما، معذرت میں تکیا نہیں گیا، کوئی مسٹیک ہوئی گئی۔ جناب راجہ قدیر صاحب، پٹالی نال تعلق، اس محفل وچ تشریف فرمائے، انہاں نے بھی پیش نظر۔ بے شمار فنکاراں، قوالاں اپنے رنگ انداز وچ پڑھی ہے، نعت خواناں اپنے چ پڑھی ہے۔ سرکار مالک اپنے پیارے حبیب نے صدقے نال اساں تساں سارے نی زندگی نے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، عزت شان شوکت والی زندگی عطا فرما۔ بڑی پیاری نعت سرکار نی۔ بے خود کیے دیتے ہیں۔ ہن سوہنے وی سوہنے نہیں نظر آندے، جن ویکھیا عرشی مہمان دا۔ بختاں والی حلیمہ جو ہر ویلے چمدی رہندی سی عربی سلطان دا۔ آن سوہنے وی سوہنے نہیں نظر آندے، جن ویکھیا عربی سلطان دا منہ۔ بختاں والی حلیمہ جو ہر ویلے چمدی رہندی سی عربی سلطان دا منہ۔ جے کر چلاں حلیمہ وی ویکھ لیندی، بھل جاندی او مائے کنعان دا منہ۔ ناظر اللہ کریم وی تھکدا نہیں، دیکھ ویکھ کے سوہنے دنان دا۔ بے خود کیے دیتے۔ پہ پڑتا ہے رب جس کو، اس پاک ترانے کا وقت ہے یہ۔ سر ادب جھکا دو، اے ادب والو، سر ادب جھکانے کا وقت ہے یہ۔ ان کے سامنے دامن دراز کر کے اپنے دکھڑے سنانے کا وقت ہے یہ۔ ہر محفل معطر کستوریوں سے، ان کے محفل میں آنے کا وقت ہے یہ۔ دنیا والوں کو کہہ دو محراب خاور، آؤ بگڑی بنانے کا وقت ہے یہ۔ بے ڈھنگ میری قسمت میں، اسی در پہ۔ بے ڈھنگ میری قسمت میں، سجدے ہیں اسی در پہ۔ چھوٹا ہے نہ چھوٹے گا، چھوٹا ہے نہ چھوٹے گا سنگ در جاناں، آ دل میں تجھے تک لوں، آ دل میں تجھے تک لوں، اے جلوۂ جاناں، آ دل میں تجھے۔ کیوں آنکھ ملائی تھی، کیوں آگ لگائی تھی، کیوں آنکھ ملائی تھی، کیوں آگ لگائی تھی، اب رخ کو چھپا، بلے بلے، اب رخ کو چھپا کیسے، کر کے مجھے دیوانہ، آ دل میں تجھے، آ دل میں تجھے، اے جلوۂ جاناں، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے، آ دل میں تجھے۔ تو دوستو، بڑی خوبصورت نعت پیش ہوئی ہے۔ سارے دوستاں کا گزارش ہے کہ ایک دفعہ تاڑیاں بجاؤ۔ بہت خوبصورت نعت نے پیش کی ہے۔ مہربانی، مہربانی۔ ہن ٹائم نے لحاظ نال چند روپیہ، جس طرح کہ اج نا پروگرام درباری حوالے نال ہے، مدح مرشد وچ تساں بھائیاں کی سنانے ہاں۔ اس تو بعد آہستہ آہستہ دوستاں نی چاہت ہے کہ قصیدے بھی ایک دو تساں پیش کریں، انشاءاللہ کوشش کرساں تساں بھراں کی ہر لحاظ نال محظوظ کراں اور تساں نی خدمت وچ قصیدے بھی انشاءاللہ اچھے انداز وچ پیش کرساں۔ بسم اللہ۔ ایک دو بول نعت نے سعودیہ تو موبائل تا لائے نے میرے بھائی ملک اشتیاق صاحب اور راجہ منیر صاحب۔ انہاں نی اجازت مطابق ایک دو بول اس نعت نے، پھر تساں بھائیاں کی سفر ملک سنانے۔ لوکی وطناں توں جدوں آندے۔ اور میرے بھائی طارق درویش صاحب، راجہ ساجد صاحب اور مرزا محبوب صاحب، انہاں نی اجازت ہے۔ لوکی وطناں توں جدوں آندے، ہائے لوکی وطناں توں جدوں آندے، او نیڑے نیڑے مدینے دے، او نیڑے نیڑے مدینے دے، او سارے او بھل ویندے، ہائے سارے او بھل ویندے، او نیڑے نیڑے مدینے دے۔ ہن جناب حاجی میاں محمد بخش رحمت اللہ علیہ کڑی سرکار نے چند بول۔